والجنة حق والنار حق والساعة حق والنبيون حق ومحمد صلى الله عليه وسلم حق. لك أسلمنا وبك آمنا وعليك توكلنا. اغفر لنا ما قدمنا وما أخرنا. أنت المقدم وأنت المؤخر. لا إله إلا أنت يا مغيث أغثنا. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة والفوز بالجنة والنجاة من النار برحمتك يا عزيز يا غفار يا رب العالمين. اللهم إنا نسألك إيمانا كاملا ويقينا صادقا ورزقا واسعا وقلبا خاشعا ولسانا ذاكرا ورزقا حلالا طيبا وتوبة قبل الموت ومغفرة ورحمة بعد الموت وراحة عند الموت والعفو عند الحساب والفوز بالجنة والنجاة من النار برحمتك يا عزيز يا غفار يا رب العالمين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين وجعلنا للمتقين إماما. اللهم إنا نعوذ بك من جهد البلاء وسوء القضاء ودرك الشقاء وشماتة الأعداء. اللهم إنا نعوذ بك من زوال نعمتك وتحول عافيتك وفجاءة نقمتك وجميع سخطك. اللهم إنا نعوذ بك من الكفر والشرك والفقر والفاقة ومواقف الخزي والخزي في الدنيا والآخرة. اللهم باعد بيننا وبين الخطايا كما باعدت بين المشرق والمغرب یا ارحم الراحمین. سب دعاؤں کو قبول و منظور فرمانا، خصوصاً اس نکاح کے پڑھنے پڑھانے کو بارگاہ میں قبول و منظور فرمانا. دونوں خاندانوں میں خوب پیار محبت مودت قائم دائم فرمانا. میاں بیوی میں خوب پیار محبت مودت قائم دائم فرمانا. نیک صالح اولاد کا ذریعہ بنانا. دین دنیا آخرت سب اچھی کرنا فرمانا. دنیا آخرت میں عافیت نصیب فرمانا. یا ارحم الراحمین صحت تندرستی والی زندگی نصیب فرمانا. نکاح کی نعمت ملنے پر اس کی قدر کرنے کی توفیق نصیب فرمانا. گناہوں سے حفاظت والی زندگی نصیب فرمانا. صحت تندرستی والی زندگی نصیب فرمانا. رزق حلال طیب وافر بابرکت نصیب فرمانا. ساری زندگی قرآن و سنت پر چلنے والی زندگی نصیب فرمانا. پیار محبت مودت والی زندگی نصیب فرمانا. سب حاضرین کو اپنے دین کے لیے قبول و منظور فرمانا. بیماروں کو شفاء کاملہ عاجلہ مستمرہ نصیب فرمانا. تنگ دستوں کی تنگ دستیوں کو دور فرمانا. جو بچے بے نکاح بیٹھے ہیں بچیاں یا اللہ ان کے نصیب مقدر اچھے فرمانا. دنیا بھی اچھی فرمانا آخرت بھی اچھی فرمانا. ہر قسم کی ذلت قلت محتاجیوں پریشانیوں سے حفاظت فرمانا. ناگہانی آفات و بلیات سے حفاظت فرمانا. نظر بد سے حفاظت فرمانا. حاسدین کے حسد سے حفاظت فرمانا. تمام شرور آفات و بلیات سے حفاظت فرمانا. دنیا سے جائیں تو موت سے پہلے سچی توبہ کی توفیق نصیب فرمانا. موت کے وقت راحت نصیب فرمانا. دنیا سے جائیں تو خاتمہ کامل ایمان پر نصیب فرمانا. زبان پر کلمہ شہادت نصیب فرمانا. نبی پاک صلی اللہ علیہ وسلم کے شہر میں شہادت کی موت نصیب فرمانا. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. وصلى الله تعالى على خير خلقه سيدنا مولانا محمد وعلى اصحابه اجمعين برحمته.